Emî gava bîra te bi rekordîn em berî dest pê bike. Eger te rekord nekere ev mişkileka mezin çi. Ne ne. Baş e cemaat sereta introductionek deyne ser em mentorship'a baş e. Introductionekî baş ka çi dekeyn û çi nakeyn û ku dest pê dekeyn û baş e hemû ştek. Tamam. Eger kesek lêre nû bît û hêj te min nenasî navê min Ridwan e. Baş e. Ezmûnî min li 4 sal ziyatir e. Baş e. Ha yanî li nav trading de teqrîben dethonim bilim zor ştim li dest de. Baş e. Xaseten li salî yekem û duem yanî hemû ştekim ke hebû li destim de ye. Tamam. Piştî ewey ke ew ezmûne li destdanê fêr bûm û têkoşanim kir ew ca êsta yanî zor zor eke dîqet bidinê li nav çanal û şitî min debînin fend zû asanî pas dekem payoutî baş dekem yanî çi tiştekî baş jî emin deton asanî bikim ê baş e hûkarekî çi ye em mîtoşî be sêrken cimet hindî tiştek bizame em bi hengû debexşim baş e ew ca layanî zanisteke bît ew ca layanî saykolojî min bît ew ca layanî ku be kêmtirîn pare bi dest pêkem yanî ha emin çi ezmûnekim heye çi ştek li nav mêşkê min de bi hengû dalem tamam we ew zanisteke lêre şerh dekeyn bongo ICT tamam eku lêre ICT و smart money ye baş e smart money concept ICT û smart money concept baş e aya smart money concept û ICT heman şit in ya xwe du şitî cêwaz in baş e xoy her duk xanî Michael e tamam hem ICT hem smart money concept belam heyek taymemendiyê xwe cêwaz heye heyek be rêgayekî cêwaz gotiye baş e wekû bilên kesek xwarin dirust deket her du yek newî xwarin e baş e bu nimûne bilên xwarin îprax baş e belam yekekî be rêgayekî cêwaztir dirust dike yekî berî rêgayekî tir baş e wekû îpraxî li soran ê soranî cêwaz e li layî badînî wekû yek niye tamekê baş e eweş meseleke ew e yanî ICT soma nîkosê yek tişt e belam heyek be rêgayekî cêwaz gotiye baş e heke yek tişt e hindî ke smart money concept e tamam asan e li têgihiştin و dethonim bilêm hindî ke smart money concept e pitir tu detwanî ezmûn bibey pitir detwanî yanî li bazar tê bikey li ciyotî ICT hindî ke smart money concept e detwanî bibiye swing trade detwanî biye holder detwanî û derekan bihêle ta ku heyvek baş e و aristey bazar diyarî bikey bo mangane hemû hemû aristek belam hindî ke ICT ye etu debî de bo nimûne day trade bî zanî day trade çi yanî li rojek de li katekî diyarî kira tradeê xwe deke û zî dide derê ew ICT bara bitir ICT li ew dirust kiriye yanî yekser hinek pîpî berz bergirî û bêye der ha eke dîqet dine û ewanê zor ICT bekar dînin xaseten Michael û hemû kesek xaseten minî dîqet bidin hemû kun li Nasdaq trade dekin bo li Nasdaq trade dekin چونکە هەندێکە Nasdaq aha li katê diyarî kiraw heye ke New York e hemûyan ji ICT bekar dînin لەسەر ICT rahatiye baş e یعنی hem çi bî li babatî ICT li Nasdaq îş deket wiha pîbekanî berz e baş e یعنی bendê hindî traderekî ICT bibînî deçî li Nasdaq trade deket belam hindî traderekî smart money concept bibînî debînî ya xwe li Euro USD kiriye ya xwe li Poundî kiriye ya xwe li Goldî kiriye المهم برابطه smart money trader wan dirawê dît ken ha wekû me çi heye forex e indices me heye waya xwe fêr dekem hemû wan bekar bînî çi mişkîle nebît bes kiyan ezmûnî bir ewe bekar dînî bû dahatû baş e seyr ken civat pêş hemû ştêk ke pêwîst be ştek bît ew jî ke çi lawan hinek lêre piçek sereta min cimat ba min kes ewe nalim pêwîst wan be trading view e baş e trading view ئەتوو دەتوانی لە website search بکەی هەر جێی بیت دەتوانی trading view search بکەی باشە ئەوە نەوەکی trading view ە تەمام trading view بەس جی analysis ە باشە ینی شیکارکردنە. Meçe li MetaTrader 5 û nizam çi jî kar bike ne dêya TradingView eger xwe çi dikir diye dêya TradingView و TradingView xwe debî paqij bike tamam bu nimûne ke dêya li nav TradingView eke baş e cima şaşeke diyar e de ke بتوانید قسە بکەت مشکلێک تێدا نەبیت. Diyar e diyar e bira dirist e. Ke dêya nav TradingView eke sereta zin ku cimat با بڵێن ڕەش دیارە باشە ناشرینە تەمام یەکەم تش دێ چکەی دێ پەنجە لەسەر ئێرە دانی دێ بەشی setting تەمام دێ بەشی setting ئەو background ە لە خۆ شتێکی ها دروستکە ڕدوان شاشەتە نالەو لەبیت هەموو کە TradingView نینە ئەمما هەر ئەوە تەسیری meeting ی ئێستا. ئەدی نوکە. ئێستا ئاوا عەیبی. ئا شاشە گەورەم کرد باندە وەلات. درستە درستە. کە دانۆ TradingView پەنجە لێرە دەدەی بەشی setting دێ بەشی Canva هەن Canva یعنی دەستکاریکردنە باشە هەند جیاگە Canva دیت یعنی بزانە لو دەستکاریکردنی نەخشەکە دێ بەشی background تەمام background ەکە. ڕەدوان هەر یا وسا درێ من دەزانی. کاک ڕەدوان لای ئێمە شاشە نییە هەر لەسەر شوێنی call ەکەیە. شەڕ مەکە. چاک دەبیت. Allow to screen. ئەدی دەبیت ئێستا کۆبیت. ئەو ئێستا درست هەیە تاو تاو ئەگەر بتوانی لە ئەوەڵەوە باسی TradingView ەکە بکەیتەوە من. ئەی باش. تازە تەواوە؟ تەواو عەزیزی. درستە. سەرگە جەماعەت پەنجە لە شاشەکە دەدەی ها دەبینن ئاها باشە کلیل نزم لای ڕاستە چەپە چزانە من ماوس بەکار ناینم دەی بەشی setting لێدەی باشە کە بەشی setting لێدەی لێرە Canva دەبینی Canva لە هەر شوێنێک ببینی هەر application ێک ببینی بزانە مەبەستی دەستکاریکردنی نەخشەیە باشە دەی یەکەم شت background ەکەیە تەمام ئەگەر بێ background ی ئەوە دەکە solid یعنی سۆدە باشە ئەگە بکینە ئەوە ناشرین دەبیت بکە solid تەواو سۆدە شتێکی جوانە لێرەش ڕەنگەکەیە ئەگە بێ لێرە live ەکە record کرا بەش دەتوانیت سیر بکەیت دی ئەو plus ە لێ ئەدەی باشە custom color باشە plus ە لێ ئەدەی کە لێ ئەدە ئەو ژمارە لە خود دانی باشە هەر کەسێک دەتوان لێرە ئەو ژمارە screenshot بکات ئەو ژمارە لێرە دائەنی ئەو ڕەنگە دەردەکەوێت ئەی من وەکو من ئێستا باشترین ڕەنگە تا ئێستا بۆ نەگەم کەسی هەبیجی یعنی من زۆر زەحمەت بەدەستم هێنا ئەو ڕەنگە باشە چونکە ها هەموو کودە تەمام دیسان add لادەی کە add لا دەێتە ئێرە ها دەبینی لێرە ئەو ڕەنگە ژێ دەگری و تەواو بەشی grid lines ئەوها بەشی بنمونە هۆزت line و شتەکان ها بێرانە خەتومات دیار بن ناشرینە باشە دەکە none یعنی هیچ من نەبێت باش و بەشی ئێرەش وەکوم بڵێن جوڵەی market و up line ە و شتانە باشە ینی شتێکی سادە لە خوددانە من کە مندە خەبسە نەبێت سرۆڤم دانا تاو باش watermark چەجمات watermark ژاوەیە کە ناوی دراوەکە سەبیات شتێک بنم پێویست ناگات هەموو سەفەر کەوە لێران دەبین ئان ئەگە بێم ڕەنگی بدەمێ دیار دەکات هەمووی سەفەر بکەوە تەمام سەفەر بەشی text ژی ڕەشکەوە دیارە کە text بنمونە نرخی دراوەکە و size ەکە بنمونە چەند بیت size ەکە ده قیاسە line ەکەژی ئەو line ە ئەنجام بوو لام دایە بەستم ئەو line ە چیە ئاها line ەکە لێرەیە ها دەبینە ئەو line ەکە ئەها لەسەر ژمارەکە دیار دەبیت لێرە جماعەت دیقەت بنێ ئەوەی سەفر کەنەوە جوانترە تەمام ئێرەش وەکو خۆ پێلە هەموو شتێک باشە بەشی symbol ئەوە شێوازی candle ە تەمام ئەمن بۆ بەشی بەدی و bullish ئەو ڕەنگەنەم دانا زۆر شازن ئەتو دەتوانی custom کەی custom ی ئەو ڕەنگە ئەوەیە جماعەت ئەو ژمارە ئەو کودەیە تەمام ئەو کودە screen کەن ئەوەیە و بەشی ئەو ڕەنگەی کە لێرە دابەزینیە ئەوەش ئەو کودەیە تەمام ها ئەو کودە باشە لێرەش. باسی ئەوەیە بۆ نمونە ڕەهۆری candle ەکە دەوری candle ەکە چ ڕەنگ بیت. ها دەبین لێرە ئەگەر بێم candle ەکە نزیکینەوە ئەو ڕەشەتیە دەبینن ئەو ڕەشەتیە ئەوەیە. تەمام ئەگەر بکەمە سپی سەیرکەن چلی دێت. باشە wick ەکە ژی ئەو shadow ەیە. باشە دەتوانی بگۆری. تەمام ئەس پێمە ڕەش هەمووان جوانترە چ مشکلە نییە. تەواو بەشی ئەوەش چنا دانین canvas گرنگە لەگەل symbol. باشە ئەوەی state line ەکەش ئەوەن هەمووە لۆدا جمال بۆ نمونە logo title کە بێرە شتەکان بنووسی چ زانم هەمووان لۆدا پێویست ناکات. event ەکانیش هەمووان لۆدا. تەمام ئەو event و شتانە هەموویان لۆدا پێویست ناکات لەسەر بێت chart ەکەی پاقژت هەبێت. ئاها زۆر پاقژ و بژین بێت. تەمام ئەوە زەمنەی جماعەت ڕیسالە دەنێرن. جماعەت تەنها لای یەک نەفەر نییە لای ئێمە دروستە کێشەی نییە. چ بووە؟ کۆبرای بێت دەنگ دەنگێتان نەک من نینە ئێوەت بێت. نییە جەماعە ینگۆ خڕان بەس نگوی وایە. ئەنا بەس نەکوی وسا نەکمای درستە دەنگێتێت. عیبی نییە. ئێمە مام نظام دەبێتە درستەی ئێرادە چە هەوڵ بدە دووبارە وەرە تێدەوە بزان چۆک دەبیت یان تەلەفۆنت سوزان لەو تبت بکوژینەوە بیکەوە لەوانە چای بیت. باشە جەماعەت لە TradingView حتا ئێستا چ پرسیار نییە لە TradingView ەکە؟ ئوستاز لە canvas ەکە کۆدێکە پیشان ناین حەزت نەبێت بۆی screen ی کەین کۆدەکە با سێری خۆی record م کردە هەتو دەتوانیت سەیرکەی. ها بەشی canvas بەشی solid ەکە background ئەوە لێ ئەدەی. باشە ئەو plus ە لێ ئەدەی کە لێتدا ئەوە کودێکە FCF 4 F6. باشە screen کرد. بەڵێ بەڵێ. ها ئێستا چە پرسیار نییە لەسەری؟ دەست خۆش. و شتی زۆر گرنگ بۆ analyze کە پێویستمانە جماعەت ئەوەیە. باشە ئەوەیانە ئەمن custom کردینە بنم من دێ لێرە بە دەستت چاپ long و شۆرت. ها ئەگەر بێ ئەوە داگرسینی دێنە ئێرە ها دەبینی جماعەت. باشە بەشی favorite تەمام دێنە ئێرە ها دەبینن ئەو شێوازە. ئەوجا لێرە ئەوە ناو دابنن text دابنێ پێویستت بە text ە پێویستت بە فێبوونەوە چییە؟ تەمام ئەوەش فێبوونەوە لێرە جماعەت ها ئەو زانم چی بوو ئێرە سەرە سەر ئێرە ئەوە فێبوونەوە fib resistance. باشە ئەوەش دابنێ لەگەڵ وەڵا بە بێئیشە پێویست ناکرد ئەو چاو گوشەش دانی گوشە. تەمام ئەوش لە ئەو منطقە وەکو دیارە ها بینە لێرەیە لەگەڵ چێدیش لەگەڵ ئەوە. باشە ئەو line ەت باشترە نەچە بوون ئەو line ە لێ نادە جماعەت trend line ەکە نە. باشە ئەوە info line. بۆچی info line؟ هەندێکە info line ە ئەتو دەتوانی edit text بکەی. باشە بنمونە BOS. تەمام هەندی info line ە. باشە info line ەکە دابنێ نەک trend line ەکە. باشە لێرەش ئەوەش line ێکی جوانەکە بڵێ دابەزین و بەرز بوون ئەوەش باشە خراپ نییە. ئێرەش comment ئەوەش پێویست ناکات ئەوەش پێویست ناکات. ئێرەش باشە ئەوەش نوویسینەیش نییە. المهم یو گرنگ ئەوە info line ەکەیە لەگەڵ ئەو گوشەیە. باشە ئەوە نە زۆر گرنگە info line لەگەڵ ئەو گوشەکە. باشە ئەگەر بێ info line ەکە جماعەت باشە بێ shift دا بگری shift. باشە جماعەت نە command. باشە command ەکە دا بگری جماعەت دەبینی لێرە مقولاتیزێک دەدا سەران دەبینن command ەکە ژێ بگەن نزانم لە ویندوزی چت بڵێن لە command ی و بزانم لە پێی دەڵێن ئەوەی چە کۆنترۆلا چە نزانم لە ئەوەی چ نه لە کیبۆردی ویندوزەکە. کۆنترۆلە ئوستاز کۆنترۆلە کۆنترۆلە ڕەدوان. کۆنترۆلە. باشە ئێ من command ە لە ماکبووکی بەس ئەوەی کۆنترۆلە کۆنترۆلەکەکە داگرسینی دەبێتە مقولاتیس. باشە مقولاتیسەکە چە جماعەت ئەگەر بکەم مقولاتیس یەکسەر. لەسەر شۆد و شتەکان ها دەبینی دێتە سەر ها ئەکسەر دەچتە سەری ئەکسەر ئاوا لێ بکە ها یعنی پێویست ناکات بزانی کە درستی تا تیرکەکەت خستە سەر کیرێ ها نەکو بۆ نمونە ئەگە بێ بەبێ مەکڵۆزیس ئەوها بکەم لەوانە بە باشی نەمگەر بیت ها دەبینی ها چ لات ئەوجا هەوڵدا ئەو command ە لێدا دەبێتە مەکڵۆتیس ئەکسەر دەچتە سەری کە ئەو command ە لێدا ئەوجا shift ەکە داگرسینە جەماعەت shift کە shift داگرسینە ئەو line ە ئێکسا ڕۆز دەبیت ها بنمونە ئەوها خۆ ناتوانی shift لێدا ڕۆز دەبیت ها بینن یعنی ئەوەش مشکلە لەسەر ئەو line ە نەبیت تەمام ئێکسا ڕۆز دەبیت هەمان شێوان بۆ گوشەکەژی باشە بنمونە ئەو candle ە دیار دەکرد لە بنی لەسەری ها چەند جوان دیار دەبیت باشترە خاصن لە مقڵاتی زوو باشترە باشە لێرەش ئێکسە دەتوانی لەسەر کیبورد بنووسی بنومنە لە gold دەنووسن XAU USDT ئێکسە بنووسە بە کیبورد دێتە سەر بنوونە ئەوە gold ە باشە time frame ەکان پێویست نەگەت بێ ئێرە بگۆری یەکێکە هەبەست بە کیبوردی بنووسە یەک ساعت باشە ئێکسە دەتوانین پیشانەوەدە ها بەخوا لێرە لە gold ی sell م کرد. ئەی برا چەند جوان بوو. باشە جماعە ئەوجا با پێتان بڵێم کە دینە سەر چار بابەتی چارتەکە ئەها ئەم ئەو منتەقانە فێرتان دەکەم کە کەی بازار ئامادە ها ئێستا ئامادە بەرز بی یاخود نزم بی نەک تو بێ لای من خۆ فێرکەی لای کاک ڕۆنە لێرە بازار trade دەکەم. ئەو consolidation ە کو trade دەکەی؟ ئەمن ناڵم لەو consolidation ە trade دەکەی ها بازار هەر بێت و چی بێت و چی نا ئەمن فێرت دەکەم کە کو ها ئەو جوڵان گەورانە بگیری باشە بۆ نمونە ئەو جوڵای ئەورو کو یعنی ئەو جوڵای ئەکسەر وەکو من ئەورو ئەو جوڵە ئەکسەر بگری ئەو هەموو دابەزینە باشە کو بگری تەمام یعنی خەمتان نەبیت هەندی شتێک بزانم فێرتان دەکەم بەخۆ یعنی هەندێک شت پێتان دەڵێم پێم عجیزە دەبن باشە زۆر زۆر ئەها سەری ئەگە بەس دیقەت بدەنە order ی منێ نازداک بەس سەیر بکەن دەبینن ئەوە order ی نازد بەس order ی نازداک ئەوە stop loss بوو ئەوە باشە کە هەموویان سەرگرت بوو ئەوجا خواستن لە 19 باشە بازی چ دەگەن جماعەت یەکەم شتی زۆر زۆر گرنگ باشی break of structure دەکەین تەمام جماعەت کا text دەکەین break of structure. تەمام بە کورتیەکە پێی دەڵێن چ؟ BOS. تەمام BOS واتە break of structure. جما break of structure مەبەستی ئەوەیە کاتێک بازار بەرز دەبیت تەمام ئەوە بازار بەرزبوونەوە بڵێن تەمام ئەگەر هاتوو بازار pullback ێکی بچووک کرد واتە دابەزینێکی دی بچووک باشە retest ێکی دی بچووک کرد و توانی لێرە بشکنیتەوە ئەو high ە کە پێش وەخت کردیە باشە ها بەرزبوونە واتە چی کرد؟ واتە break structure ێکی نوێ دروست کرد واتە structure ێکی نوێ دروست کردەوە تەمام ئەو structure ە پێش وەخت بوو ئان دابەزینی خۆی کرد لێرە structure ی پێش وەخت بوو دابەزینی خۆی کرد چووتە سەرە چی کردیە؟ break of structure ێکی نوێ دروست کرد واتە break of structure ی نوێ تەمام ئەوە دەبنە break of structure واتە structure ێکی نوێ دروست کرد بۆ نمونە لێرە کە ئەو pullback ە کردەوە واتە لێرە قەدیمە structure ی قەدیمە ئەگە شکاندەوە دەبێتە structure ێکی نوێ باشە ئەوش ئەو مەبەستی break of structure یعنی هەموو کات لە بازار باشە هەموو کات break structure ت هەیە نینە کە بڵێ من break structure م نییە هەموو کات هەیە باشە ئەوجا کو لەگەڵ دەڕوین تەمام کو بتوانین لەگەڵ ئەو break structure ە بەردەوام بین شتی نوێ بزانین باشە سێرکەن جماعەت کاتێک. ئەها بەو شێوازە بازاڕ بەرز دەبیت دابەزینێک دەکات باشە ئێمە دەبیت لەو مەنتەقە هەندێک یاسامان هەیە دەبیت چاوەڕێ بکەین تاکو buy بکەین تاکو بگەیتە ئەو break structure ی نوێ کە لێرەیە. ها ئامانجمان بەس ئەوەیە جماعە تەمام. ئێمە هەوڵ دەدەین لێرە buy بکەین تاکو بگاتە ئەو break structure ی نوێ. باشە تاکو بگاتە break structure ی نوێ. ئەوجا کو بزانین تەمام کو بزانین ئەو break structure ی تازە کەمان هەیە لێرە تەمام لێرە ئایا دروستە ڕدوان break structure ێکی ڕاستەقینە یاخود fake ە؟ چونکە break structure ی fake مان هەیە و ڕاستەقینەمەش هەیە. تەمام ئەوجا وابزانم بچینە سەر کتێبی من جوانتر تێدەگەین. تەمام دەبینە دێ. درستە برا. جماعە سەیرکە چلۆ ئای باوکەڕم چلۆ ئەکێ چاو لە کتێبی من دا بەخوا جەمدی. باشە من جد ماژینگ و فێلکەم سەیرکەن جماعە هەنەک وشت سەرەکی مێتین باشە بابەتی smart money concept تەمام سەرەتا smart money concept دەست پێکەین پۆجی چناوی ICT تەمام ئەکە بین SMC باشە کە لێرە SMC واتە smart money concept تەمام SMT واتە smart money trap ئەوە باشترین بابەتە تەمام BOS واتە کۆتۆزەمان باس کرد یعنی break of structure باشە FBOS واتە fake break of structure CHoCH بڵێن change of character تەمام IDM واتە inducement باشە SCOP واتە single candle order block OB واتە order block OF واتە order flow باشە یعنی حتا دوایی ئەوە هەموو کورتکردنەوەنە یعنی ئەمە کە دەڵێن BOS CHoCH induce SCOP OB چزانم fair value gap ها FVG MSS واتە خەر مەبەستمان ئەڤەیە باشە break structure change of character order order block خۆ ئەو وشانە بەکارناینم بەدەم باشە بەکارناینم بەڵام وەکو نووسین لەسەر chart ەکە هەموو کات ئاها دەنووسین باشە وەکو MSS وەکو lower low higher low باشە POI باشە fair value gap بەس لەسەر TradingView بەو شێوەزە دەنووسین باشە لێرە جماعەت کە دینە سەر break structure ها وەکو گوتم کە کۆتێک ئەوها بازار بەرزبوونە دکات تەمام ئەوها بەرزبوونێکی بکات باشە کە دێتە ئێرە باش دێت ئەو break of structure ێکی نوێ دروست کرد لێرە تەمام ئایا ئەو break structure ە کو بزانی fake نییە کو بزانین ڕاستەقینەیە تەمام ئەوجا rule ی هەیە باشە یەکی لە rule ەکانی سەرەکی کە بوون منە لێرە دەبینن جماعەت بازار دەبەزینی کردیە باشە لێرە نەستان دەست بکەم بازار لێرە دابەزینێکی خۆی کردیەوەیە بەرزبوونێکی کردیە بچووک پاشان چی کردیە دیسان دابەزینی نوێی کردیە واتە break structure توانی لێرە بشکنیتەوە واتە توانی ئەو لەوەی کە لێرە هەیە بشکنیتەوە واتە break structure ێکی نوێ دروست بکێتەوە باشە بەس ئەوە کو بزانین ئەو BOS ەی لێرە دیارم کردیە نوێیە باشە یعنی با بڵێن fake نییە باشە دێ ئەو candle ە سەیر دەکەی لە بنی ئەو break structure ئەو low ەی کە دەخستیە باشە دێ دەبیت ئەو candle ە لە بنی ئەو break structure ئەو low ەی کە لێرەمان هەیە بە body باشە بە body بیت نەک shadow بە body بەو شێوازە candle بە جوانی دابخات بە body باشە ئەو candle ەی کەیەکە ئەگەر توانی لەبن ئەو break structure ە بە body دابخات ئەوە دەبێتە break structure ێکی دروست باشە بەڵام ئەگەر بینە پێش نمونەی دواتر. لێرە break structure. Each candle ەکە باشە each candle ەکە ئەگەر من سەیرکەن جماعەت بە شۆدوو بووە وایە ئەها لە بنی ئەو break structure ە لێرە چیە بە شۆدووە ئەها یعنی دروست نییە وایە بەڵام کە candle ێکی دی تۆنی ببیتەوە تۆنی کە لێرە بە بەدی دابخات وایە candle ەکە بە بەدی داخستیە بە جوانی واتە ئەوەش دەبێتە break structure ی ڕاستەکەنی بەڵام ئەگەر هات و ئەو candle ە ئەو شتە نەکرد با یەکسەر ئێرە بەرز بوو بێ ئەو ئەو candle ە ئەوها دابەزینی بکات کە ئەو candle ە بەمەسم ئەوەیە ئەو کاتە ئێرە نەبوو break structure دەبوو fake break structure تەمام ئەو کاتە تووشی trap ی دەبی باش ئەگەر بینە ئێرە ئەی candle بە شۆدووەوەیە بەڵام ئەها ئەو candle ی شینەکەش بە هەمان شێوە بە شۆدووە دەبینن هەردووکیان بە شۆدووە لە بن ئەو break structure ی نوێ بەدی ناداخستیە ها بەدی مەبەستم ئەوە هەمووی دابخات باشە نەک بەس شۆدووبی ها هەردووک بە شۆدوونە واتە break structure ێکی دروست نییە ئەتو لێرە نوکە break structure fake break structure ە تەمام هەتا ئێستا وێرە تێگەشتن جماعەت؟ دەست خۆش ئوستاز. ئەگەر بینەوە نمونە کە لێرە ئەو break structure لێرە دروست کریا باشە جماعەت سەرەتا شۆدوو بووە وەیە کە ئەوە سەرەتا شۆدوو بووە باشە بەڵام دواتر پچێک market بەرزبوونێک کرد دابەزی ئەو end candle ە توانی لەبن ئەو شۆدوەش دەبخات هەم بەس لێ ڕوولەکە جماعەت کاتێک کە ئەو break structure لێرە دێت بەدی دەگریت باشە دەبیت کە ئەو شۆدە دروست بووە لێرە تەمام حسابمان نەگە کە ئێرە break ە دەبیت ئەو end candle ە بێت بن ئەو شۆدوەش بگریت تەمام ئەوەتە کو بە جوانتر تێبگەینم کە لێرە candle ێکمان هەیە باشە ئەوە بە بڵێن break structure ە لێرە break structure ە باشە جماعەت لێرە candle مەیە هەی می بەرز بوو یکردیە شۆدو جماعەت بە شێوازە تەمام. ئەم لەسەر chart ەکەی لێنەوەکەی با ئەوە ئێستای نەزان بڵا بەس لێ بتر تێیاگەن باشە کاتێک لێرە کە نەبتە break of structure ێکی دروست وتە بۆ بڵین ئێرە تاقا ئێرە fake بووسە تەمام بەڵام candle ێکی دیکە توانی ببتەوە جماعەت و بڵین لێرە بوویتەوە تەمام بەڵام ها ئێرە داخست باشە ها ئێرە داخست. ئەتوو نایەی لێرە بڵێی ئێرە بە بەدی داخستیە دەبتە red break structure نە نابتە red بوو نابتێ ئەدی ئوستاز لێرە بە بەدی داخستیە لەسەر ئەو هۆیەی بوو نابتێ دەبیت بتوانیت لەسەر ئەو شەودووە کە پێشوەخت لێرە نەتۆنیە باشە کە لێرە بووە کە پێشوەخت نەتوانیە بشکینی دەبی بچیتە سەر ئەو شەودەش بشکێنی. کە هاتوو لەسەر ئەو شۆدە شکان ئەوجە دەبێتە break of structure ها ئەو خاڵە بزانم باشە زۆر زۆر گرنگ. یعنی لەوێ قفل بی مامۆستا عەفو. بەلێ. یعنی لەسەرەوەی ئەو ئەو high ەی قفل بی وێکەی. ئا ها کە پێشوەخت ئەو high ەی لێرە کردی ئەو شۆ دوای لەسەر ئەو بوسەی ها ئەگەر لێرە بیت باش ئەگەر لێرە بیت حساب نییە دەبی بچیت سەر ئەو شۆدەش بتوانی ئەوە بکات ها ئەگەر هاتوو بە بڵێن ئەو candle ە لێرە شکاندیە جماعەت تەمام بەڵام دیسان لەسەر ئێرە شەودووەکی دیش دروست کردە تەمام ئەوها شەودووەکی دیش لێرە دروست کردە باش ئەگەر بێت candle ێکی دی ببێتەوە دەبی بچیتە سەوی ئەو شەودووەش نەک بەس ئەو شەودووە باشە نەک بەس ئەوە دەبی خۆ بچیتە سەوەی یعنی شەودوو لەگەڵ شەودوو تاکو جارێک ببینی بە تەواتی داخستیە وەکو نمونێک لەسەر چوار سەیرکەن کوا chart ەی من؟ وەکو نمونە لەسەر chart سەیرکەن جوان لێرە هەموو fake break structure بۆ پێت بڵم بۆچی fake break structure ە سەیرکە کە لێرە بە بڵین بووسەوە نییە ئا ئێرە ها market چ کردیا market بەرزبوون دابەزین بەرزبوون وایە وازەها ئەها وەکو break structure دێتێت ها. باشە لێرە ئەها تەماشا بکەن بە چییە؟ بە شۆدووە وەیە؟ ها بە شۆدووە وەیە؟ شۆدوو گرتە باش با بڵین fake fake break of structure باش. Candle ێکی دی بوویتەوە کە ئەو شۆدووە لێرە دەڵێ لێرە candle بە body داخستیە ئێرە دەبێتە break structure نە. دەبیت ئەو candle ە هات بۆ چ کرد بۆ ئەو candle ەی لێرە؟ دەبیت هات بۆ ئێرەش بە body داخست بۆ لەسەر ئەو شۆدووە ئەوجا دەبێتە BOS. تازە لێرە نابێتە BOS تاکو لەسەر ئەو شۆدووە بە تەواتی دابخات. باشە ئەگەر هات و دانەخواست چاوەڕێی candle ەکە دەکەن. لێرە ئەو candle ەش دیسان چی کرد؟ بە شۆدوو هێلاوە. ئەو جۆرە چاوەڕێ چ دەکەن؟ ئەو جۆرە چاوەڕێ ئەوە دەکەن کە دیسان ئەگەر بێت candle ێکی دی ببێتەوە دەبی بێت خود لەسەر ئەو شۆدووەژی بە body دابخات ئەو جا دەبێتە break structure. باش ئەگەر بێت لێرە تەماشەکەن دیسان بە شۆدوو بوو. ئەنا هێشتا نەبوویتە break structure ێکی ڕاستەقینە. تەمام ئەها دیسان جماعت ئەگەر بین candle ێکی دیش بوویتەوە هەر بە شۆدوێرەوە ها چونکە بۆ دەبیت دیسان ئەو candle ە دەبینن لەسەر ئەو شۆدە بە تەواوەتی بگیرێت. باشە هەر نەگرت دیسان لێرە هەر نەگرت ها دەبینن هێشتا fake break structure لەبەر ئەوەی market continuation ی نەدۆیە ئەکسەر دەبەزینێکی قورس کردیە دەبین ئەو هەموو دەبەزینە زۆرە بە 4 ساعتیە ئەو هەموو دەبەزینە دەبینن چونکە لۆ دەش خەڵکی بە لێرە هەموو BOS ە دەش خەڵکی وە تەواو market بەرزبوونێکی تەواوی گرت. نەخێر BOS نییە هەموو fake ە لەبەر ئەوە هەمویان لە stop دەدا دەکێتە دارێ پاش بەرز دەبی ئەو بابەتەکە ئەوەیە. باشە کو دەبێتە BOS ێکی دروست وەکو لێرە جماعەت جوان سەیرکەن ئەو هەیە لادا candle بە جوانی بە body داخستیە تەواو real BOS ە ئە real BOS ە تەواو لێرە دەتوانین ئاماژە باوەتن کە ئێکسە market بەرز دەبیت ئەو شێوازە. تەمام وەزحە لەسەر break fake break structure ەکە خاصەتەن بابەتی شۆدوەکە بچێک ئیسحاجە بەڵام کەتە گەشتی تەواو وەسا جماعت. تەواو دەست خۆش مامۆستا. دەست خۆش. ئێ لەش دیۆرە کە بە شۆدوە لەسەر ئەو BOS ەی کە تۆ باسێکی بەڵام من خوێندومە پێی ئەڵێن valid valid ی پێ ناڵێن BOS ەکە. ڤاڵە خۆ من ئێرەش گوتیە valid ها دەبینی؟ ئەس من گۆ ئەسان تەلێتیان بەڵێ خۆ خۆشم ئەوم خوێندووە زانم ئەوە نازانم بۆیە وتم چونکە valid ی پێڵێن ئەڵێ BOS ێکی valid ە. ئێ valid یعنی دروست و نادروست ما. بەڵێ بەڵێ. منیش تا کورتی دەڵێم دروستە ئەم fake بیت. ئەو بابەتەیە. ئوستاز. فەرموو. ئەگەر بگەڕێەوە سەر chart ەکەی لەو جێی تازە کە break of structure ەکەی تێدا بوو. کیان؟ ئەی fake ەکە؟ نا ئەوی ئاخیر ئاخیر. تازە گوتت لە دوو break of structure ەکەی بەرز دەبتەوە بەس کا بەرزبوونەکە لە چێن دەرە؟ ئەیما ئەوە هەموو بەرزبوونە چییە؟ ئەوە 4 ساعتیە. ئەدی ئەوە بەرزبوون جەشنی rule ی هەیە مام. باشە شنی rule ی هەیە چاوەڕێ چ دەکەی چاوەڕێ چ ناکەی ئەکسە ناڵێ ئەو ڕودۆم break structure دروست بە داخل دەم نه ئەوها نییە. تەمام ئاماژە break structure بەس ئاماژە بوو ئەوەی کە market تەواو bullish ە. تەمام مامۆستا توانیت time frame ی بکە؟ 15 دقەی. چیشت بە 15 دقیقە گیان؟ والله ئەمە BOS ەکە وازحتر بی کە لەسەرەوە قبلە بی یعنی high بی. ئەها. نمونەشی کە لۆ بینەوە لە 15 دقەی. باشە بەسەر چۆ گیان. سەرکەمە ئەوە هەموو BOS ە. نا. لێرە دەبینی وە نییە؟ ئەها سەرەتا ئەو هەیە شکاندیەوەیە. سەیرکە سەرەتا بە شۆدوو بووەیە. ئەها شۆدوو بوو. بەڵام کە candle ی دیپ دەبوویتەوە لەسەر ئەو شۆدە بە body دەخستێ وەتە لێرە چییە؟ valid BOS ەوەیە تەواو. ئەو کات ئاماژەی market بەرزبوونە. دەبین ئەو بەرزبوونە هەموو یەکیدی. وایە؟ ئەوەش 15 دقیقەی 15 دقیقەی زۆرم BOS ەکان ها ئەوە BOS ە ئەوە BOS ە تەمام ئەوە BOS ە باشە ها چەند زۆرن. لێرە دیسان دەبتە BOS باشە هەموو هەم market کوا جماعە سەیرکە. یعنی ئوستاذ سەیرکە. ها. ئوستاذ یعنی ئێستا هاوە لەسەرەوە قفل بوونە ئاماژە نییە لۆ ئێستا توانین buy کەین ئاماژەیە لۆ درێژخانی کە وەساکەی. ئاماژەیەکە market بەرەو بەرزبوونە. یعنی ئەوێ ئەو لەحزەی پێت ناکرد یعنی order ی بکەی ئەو بکەی. نا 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 شتم وایە باو بابەتە باشە ئاماژەیە ئاماژە دەدەدەتە کە نابێت و sell کەی ها داوا بزانێ باشە یعنی market کۆتی sell ی نییە باشە ئا لێرە وەکو بڵێن بەرزبوون pullback break pullback break دەبینن جوان pullback break بەو شێوازە pullback break. ئوستاذ بەخۆی چەند سەعاتی باشە 15 دقیقە یان چوار سەعاتی؟ والله والله طلبة من زۆر عجلەنە. کاک ڕێزوان عەفوەن بە یارمەتی و برایانە پرسیار وەڵامەکان ئەگەر بێتەوە بۆ کۆتای محازەرەکە زۆر باش. تەواو ماما هەستەکەم چڕ بێت یعنی یعنی بیری مامۆستا شەڕەف تر و پرسیارەکان بەلا بەلا لێ باشە ئەگەر بکەیت ئەو هاوڕێنە پرسیارەکان بۆ دوای محازەرەکە زۆر باش. تەواو مامە ئەورۆ هەن ئەوە باس ناکەم چونکە هەموون زانی چەند ئەوانە لێرە زۆر کەس شارەزا من یعنی هەلا بوسەکە تێبگەن تەمام بەس هەنێکیان تێناگەن نابێت ئەز بێم هەمە شت بڵێم کە پێشوان تێک بچێت دەبێت هێدی بچنەوەی تەمام بۆ من ئەورو باسی BOS مان دەکرد سبا باسی inducement دەکرد سبا باسی POI دەکەین سبا باسی مەرحەلە مەرحەلە یعنی ئەگەر پێم هەر ئێستەوە بانگ و بەڵام مام ئەوە BOS ە ئەوە order block ە ئێرە بۆی دەکەن ئێرە time frame دەگۆڕی ئێرە هو دەکیە ئێرە هو دەکە هەموو لانگو تێک دەچیت ئەو هەنابیت کە بە تەواتی لە BOS ە گەشتی ئەو جا دەچینە بابەتی دیودا باشە جماعەت. وەڵای کاک ڕەدوان تۆ ئەتوانی بە زمانێکی ئاسان شەرحی بکەی چونکە من و لەوانەیە هەنێکی تریشی تیاێ سەرەتایی جارێ لەوانەیە trader ی professional ی تیاێ بەجێ مەوانی. تێگەم ئەو هەم محاضرە محاضرە دەڕوین باشە بۆ من ئەو سەر BOS بوو یەکێ پرسیار لەسەر BOS ی هەیە شەرع دەکەم باشە نەک بوون پرسیاری لەسەر بۆ من order block ی بکەین نە ڕۆبی پرسیار لەسەر شتێکی دی بکەین کە هێشتا باسمان نەکردیە غەڵەتە. نا نا زانم ئەوە قسەکە تەواو ئەوە غەڵەتە نا. بەس یەک پرسیاری ترم هەبوو ئەم کۆرسە بۆ چ حەدێک زۆر باشە یان ئەگەر سەرەتاییش بم یان لێی نەزانم هیچ یەکەم ستراتیجی کە فێر بم smart money و ICT بێ ئەوم بەسە یعنی بەس نا خلاص پێویست ناکات بەختە خوداکان سەیرە. ئێستا بۆ نمونە من price action نازانم ستراتیجی نازانم ناخوێنی. ئێستا لێرە ئەتوانم بۆ آه. trader ێکی سەرەتایی فێری smart money و ICT بوو بەس. بەس خلاص یعنی ئەگەر کابرا گیدی بتا کاکە وەرەوە استراتیژیەکم ئینا بە دەفتەرێکم کردیا بژە من نامەوێت تەواو SMT و ICT دازانم پێویستم پێ نییە. صعب قسەکە زۆر جوانە. ڕەدوان ڕەدوان دلێ من وەختە تو گوتی کورسەکە شەرح کە بژ برە بە میسالە ئەوەی گوت تا شەرح کە بت برە بۆ بچ بلم بچێ نەبوو برە بە بەس میسالە ئەوە نە جێ BOS ا درستە یان یعنی ئەو ئەو پێناگەن مەسەلە بەس جێ بە میسالە گوتی آه یعنی ئەو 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 جێوی BOS ی نەیە درستە لەوە لوێرێ نەسەرکەتە سەری سەری یعنی بەس تی میسالی بژ جارێ نابژە میسال عەرەبیە میسال بژە نمونە. انا من ما بۆدینی میسالە برا. مامۆستا گیان سڵاوت لێ بێ هیوادارم باش بی. باش مامە گیان سپاس باش بی. بژی گیانەکەم. وەڵای مامۆستا گیان پرسیارێکم هەیە لەسەر ئەوەی ڕاستی ئایا کاتی وانەکان چۆن ئەبێ و ڕۆژی وانەکان چۆن ئەبێ چونکە بڕوات هەبێت من ئێستا ئەم دەقەیە لە ئیشام یانی بەڕاستی گوێگرم یانی ئەگەر تۆزێ شواز سەیرکە گیانەکەم. بەخۆم گاگونگو چەند بە ئیش بە من سەد قەت لەنگو ئیشترم بەخۆی سەعات یەک سەعات نەهێ ئیسپێ من خەبەرم بەڵام ها سەیکە سەعات 10 هەڵمان meeting لۆنگو ئەمە خەم دێت ئەمن مرتاح نیمە دوینێ ئاگات لەو لێ بوو سەیگوروجم هەوێرم بوو یعنی دەبێت focus ت لەسەر ئەوە بیت بەس فێربی باشە ئەمن بڕیارم دا زۆر گەنگەشە هەنگو سەر بابەتەی کاتەکە کرد بڕیارم دا کاکە سەعات 10 ئامادە بن ئەوجا لەوانە سەعات 10 دەست پێکەن لەوانە سەعات 10 و نیو لەوانە 10 و چارێکێک باشە المهم ڕاست کاتیەتی. Baş yanî 10 amade. مەبەستەکەم چییە؟ مەبەستەکەم چییە؟ یانی بەڕاستی کات بەلای منەوە گرنگ نییە بەس ئەوەنە لە ئیش نەبم هەر چۆنێ خۆ گونجاندن هەبێ نازانم بەڕاستی هیوادار بەم قسەیە چۆنی تەشکیلەی ئیشەکانی برادەران تێک نەیە بەڵام ئەگەر خۆزگە دوانزەی شەویش بوایە ڕەنگە باشتر بێ چونکە ڕواکە من دوو ئیش ئەکەم و ئینجا ئەم کۆرسە شەخەنم لەگەڵ یانی کێشەم خەو و کات نییە بەڕاستی بەس ئەوەنە مەجال هەبێ بتوانم گوێ بگرم. کاکە شواز وەڵای کاک بە record ی کاک ڕەدوان قسەی ئەو پیاوە زۆر تەواوە سەعات 10 زۆر زووە یانی تۆ ئەگەر حسابی نوێژیش بکەی نزیکەی 9 دە دەقە لە مزگەوت دێیتەوە. بە خۆی مە من حەز کەم سەعات سێ شەوی بڵێم بەڵام کاکە زانی من گو. ئێستا خاڵ ڕەدوان سەعات با نە دە بێ نە دوانزە بێ یازدەکە زۆر باشە. دە جا ئاودی ریکۆردەکە ڕادەگرم.